في الدرس الماضي بدينا السيركولار بليت، اخذنا تطبيقات السيركولار بليت ومراجعه على ما ماخذيه احنا بالماجستير. الان ناخذ مور ادفانس ابلكيشن ان سيركولار بليت، لارج ديفلكشن ثيوري اوف ثين سيركولار بليتس. اونلي سيمتريك بروبلمز ويل بي كونسيدرد due to the large deflections. W function, which is a function of R, is large, and the slope dW by dx is not small. Membrane or any plane forces will be developed in the plate. These membrane forces will have components in the transverse or vertical direction. نحن طلاب احنا عندنا اللارج ديفلكشن راح يكون مشمول ب مقدار الديفلكشن نفسه اللي هو دبليو which is a function of r only not on theta, لان هذه مسائل symmetric problem. وكذلك السلوب دي دبليو باي المفروض باي دي ار سوري dW by dr, the slope in the radial direction, is not small. The kinematic of deformations, take a coordinate z equals 0 at the middle plane. The displacements are W, function of r and z, radial direction, and downward in the z direction. The displacement in radial direction for any point. U sub naught, which is a function of r only, okay, the displacement in the radial direction for a point at z equals 0, يعني المقصود بها extensible plate, يعني هذا circular plate ممكن ان تتعرض الى membrane deformation اللي هي U sub naught بال neutral surface. لكن V sub naught equals 0, no circumferential displacement. لأنها مسائل axisymmetric problems. While W, it is W naught, which is a function of R. هي كل نقاط الثيكنس راح تعاني من نفس الديفلكشن، فكلها راح تكون بدلالة ال W naught أو دلالة ال W. Find expression for this displacement. Take a section in RZ plane and using von Karman concept, then U equal U naught minus Z dW by dr. هاي في حالة أن يكون عندنا extensible plate، ما نأخذ بنظر الاعتبار الممبرين deformation. أما إذا كانت inextensible plate فهذا المقدار راح يصفر. طبعا هاي تعتبر another degree of freedom. يعني الديفلكشن دبليو هو ديجري اوف فريدم، اليو نوت راح يكون ذا سكند ديجري اوف فريدم. فاين سترين، سترين ان لارج ديفورميشن شو تساوي؟ راح تساوي دي يو باي دي ار مضاف الى 1 اوفر ار دي دبليو باي دي ار تربيع. واذا عوضنا مكان اليو ما يساويها من هذا الاكسبرشن راح نحصل du naught by dr plus 1 over r dw by dr square. Okay. Minus z times d2w by dr square. Similarly, epsilon theta, which is u over r, نعوض مكان اليو ما يساويها من هذا التعبير. فراح نحصل U naught over R minus Z over R dW by dr. Gamma R theta, which is equal to gamma theta R and equal zero in مسائل axisymmetric problem. Well, epsilon Z equal zero in thickness constant. Find the stresses assuming plane section, plane stress problem. Sigma R يساوي E dash epsilon R plus nu epsilon theta. نعوض مكان الابسلون R والابسلون theta
ما نساويها فنحصل على الاكسبرشن للسيجما ار بنفس الاسلوب اللي نحصل على الاكسبرشن لسيجما ثيتا. لاحظوا عندي حدين، واحد يمثل small deformation، هذا هو نفس اللي أخذناه إحنا بالcircular plate الاعتيادية، بينما هذا الحد يمثل large deformation. أوكي. الآن نطلع الforces in terms of stresses، فنسوي integration على السكشن، فنطلع n sub r ولا n sub theta، n sub r هذا الاكسبرشن مالته وال n sub theta الاكسبرشن مالته. لاحظ e dash h du not فقط الحدود اللارج ديفورميشن موجوده، فلو كانت هاي المساله small deformation بمعنى du by dr small بعد التربيع راح تصفر، فالنتيجة nr و n theta تساوي صفر، بينما هذه الإفكت of large deformation بين dw by dr لها قيمة ليست بالصغيرة. البندنج مومنت ما راح يتأثر، نفسه هو للsmall deformation. static equilibrium consideration، first consider an equilibrium of any plane or membrane forces in radial direction، سبق وان اشتقينا بالمحاضرة الماضية. حصلنا هذه المعادلة الأولى بأشكالها الثلاثة nr minus n theta plus r dnr by dr equal 0 إلى آخر. حتى نكمل الإكوليبريوم مالتنا راح ناخذ ما يعرف ب the equilibrium of any plane membrane forces in the circumferential direction in theta direction satisfied identically due to the axisymmetric. Next, consider the equilibrium in the transverse z direction. It is better to take a disk of radius r. راح ناخذ هذه الاليمنت اللي بنطيعني لون برتقالي ونشوف الاكوليبريوم اكويجن اللي عليه. هذه الـ N sub R بهذا الاتجاه، الـ QR الـ shear force والـ MR. إذا ناخذ vertical equilibrium in Z direction فالـ NR راح يصير عندها component اللي هي sin الزاوية ثيتا، أوكي، والـ QR times cosine زاوية ثيتا راح تكون في حالة توازن مع الأثقال، عفوا مع اللود اللي مسلط على البليت. هذا الإكوليبريوم نسميه بلوك إكوليبريوم. البلوك إكوليبريوم راح يضرب كيو آر بالمحيط مالته اللي هو 2 باي آر كوساين ألفا بلس إن آر 2 باي آر ساين ألفا بلس the integration of the load from 0 to R، وراح نعتبر الـ variable from 0 to bar r نسميه x 2 pi x dx equal 0. نخلي ببالنا بين كوساين الفا تساوي 1 وساين الفا تساوي الفا، فراح نحصل على ان qr او الـ q تساوي minus nr dw minus 1 over r from 0 to r qx times x dx. هذه لو سوينا لها انتجريشن راح نحصل العلاقه ما بين الشير فورس مع الممبرين ستريسز. كحاله خاصه اذا اعتبرنا اكو بدل ما عندي كيو اكس عندي بوينت لود، فبكل بساطه راح نخلي قيمه البوينت لود هنا بهذا المكان اللي هي نفس هذا التعبير. Finally, consider the equilibrium of moments in the element drr d theta. هذه الelement نأخذ equilibrium لها. Take zrz plane, but use the right hand side rule for moment as a vector.
حاولنا هنا سبق أن شرحتكم المحاضرة الماضية بحيث نقدر نعامل العزم على أنها فكتر أروز اللي هنا نشوف المومنت بعامله أنا على الشكل فكتر، هذا الدبل أرو هو تعبير للمومنت. من عندها راح نطلع المعادلة رقم 3 بأشكالها الثلاثة. آخر expression هذا كلش أبسط اللي هو dmr by dr plus mr minus m theta over r يساوي load q. The equilibrium moments in the theta z plane is satisfied identically. Note that there are five unknowns nr, n theta, qr and mr and m theta. But only three equations of equilibrium. The problem is statically indeterminate. The basic or governing equation. Note that there are two degrees of freedom for the deflection of a section, U0 and W. There must be two basic or governing equations. معناها أنت بما أنه عندك اثنين unknowns إذن عليك أن توفر اثنين governing equation. From equation 1 equation 1 من المعادلة رقم 1 اللي هي كانت equilibrium of membrane forces، ناخذ آخر واحدة نعوض NR بما يساويها هذه هي NR NR N theta نعوض بما يساويها فنحصل DU D2 U0 by DR square plus 1 over R DU0 by DR minus U0 over R تربيع يساوي 1 minus U على 2R W by DR تربيع minus DW by DR D2W by DR square or هذا التعبير إلى مبسط التعبير الرياضي بهذا الشكل هذا أبسط لأن ممكن نستعمل الدبل انتجريشن. هذا فيما يخص استخراج U0. The second basic or governing equation is obtained from equilibrium of equation 2 and 3. المعادلة 2 و 3 هذه معادلة 2 اللي هي تعبير للكيو والمعادلة 3 اللي هي علاقة المومنت نعوض بما يساويها من الديفلكشن فنحصل على هذا الاكسبريشن دي 3W1 دي باي دي ار تكعيب بلس 1 اوفر ار دي 2W باي دي ار سكوير ماينس 1 اوفر ار سكوير دي دبليو باي دي ار اكوال 12 ديفايدد باي اس سكوير دي دبليو باي دي ار دي يو نوت باي دي ار بلس نيو يو نوت اوفر ار بلس 1 اوفر 2 دي دبليو باي دي ار تربيع زائد 1 على دي ار انتجريشن فروم 0 تو ار كيو اكس دي اكس اور هذا الاكسبريشن نحطه بهذه الصيغه ابسط ليش حتى نستعمل التربل انتجريشن ثلاث مرات كامل في كل مره يطلع عندنا ثابت تكامل لكن الطرف الثاني مهين هنا انت ما راح تكامل لازم تكون عندك دبليو مسبق حتى تحسن قيمة الديفلكشن. اوكي. ما هو الباوند كونديشن؟ هنا نحتاج ثلاثة باوند كونديشن بكل ايج. راح تسوي انت ثلاث مرات انتجريشن اذا تحتاج ثلاثة باوند كونديشن بكل ايج. الفيكست ايج ديفلكشن دي دبليو باي دي ار واليو نوت اكوال زيرو. الهنج ايج عندك ال W والمومنت R وكذلك اليو نوت اللي هي الممبرين ديفورميشن نيوترال اكسس تساوي صفر الفري ايج عندك كيو ار ام ار والان ار يساوي زيرو ما تحتاج
ما تحتاج تسوي دمج ما بين الشير والام ار، لان اصلا تحتاج 3 باوند الكونديشن. اوكي، الميثود اوف سوليوشن ابسط طريقه. The problem is highly non-linear. يعني أولاً عندك 2 degrees of freedom هي non-linearity. Successive corrections are used. First, assume u not to the power not, order not, sorry, equals 0 and q and get w1. المعادلة رقم واحد إذا اعتبرنا، أو معادلة رقم اثنين هذه اللي هي إذا اعتبرنا اليو نوت تساوي صفر، أوكي، فراح نستخرج من هاي المعادلة دي دبليو باي دي آر and get W1 from the small angle bending theory of thin circular plate in axisymmetric or from equation 2 after writing U not equal zero and dW by dr equal zero. معناها راح نصفر الحدود اللي تعطينا non-linear term، وراح يصير يعني المسألة هي اعتيادية. راح نحل small deflection theory plate. Use this W1 of r in equation 1 and get U not. الآن بعد ما استعملنا حصلنا dW by dr، نروح للمعادلة هذه رقم واحد، أصبح dW by dr معلوم بهذا الطرف، راح نكامل مرتين. إيش نستخرج؟ راح نستخرج U not. أوكي، كحالة أبسط إذا اعتبرنا البليت هي inextensible plate، بمعنى U not صفر، فعندك المعادلة رقم واحد راح تتكنسل. هاي المعادلة dW by dr اللي هي r not u not، هاي بعد ما لها داعي، فقط راح نلجأ لهذه المعادلة ونشيل الحدود اللي بيها شنو؟ اللي بيها u not. يبقى عندك 1 على 2 في 12 تختصر 6 dW by dr، مثل ما تشوفون قدامكم 6 على h تربيع dW by dr تكعيب زائد 1 على dr integration from 0 to r x dx. اوكي، هذه اسهل وابسط وممكن تجينا بالامتحان، لان احنا نحل لارج ديفورميشن لسيركولار بليت which is inextensible. فانت فقط اول ما راح تعتبر دي دبليو باي دي ار يساوي صفر وتحل سيركولار بليت اندر سمول ديفورميشن، راح يصير عندك دي دبليو او دبليو، تاخذ الدي دبليو مالته باي دي ار الكل تكعيب حتى تكمل باقي الانتجريشن. في كل مره انت راح تكامل ثلاث مرات، وفي كل مره راح يطلع عندك سي 1 سي 2 سي 3، واحد منهم راح يصفر، خاصة إذا كان مضروب في لين R أو واحد على R لأسباب الريجولاريتي، عندما R تساوي زيرو حتى ليس عندك إنفينيتي تضطر واحد من الثوابت تكنسل. هنالك طريقة أخرى اقترحها نداي عالم بالإنشاءات من العلماء المهتمين بالبليت، اقترح طريقة. هذه الطريقة فقط خاصة للسوليد سيركولار بليت اوف راديوس A and fixed at h r equal a and under q per unit area is to try an initial function or slope dw by dr. قال خلنا نقترح هذا الانيشال ديفلكشن. هذا الانيشال ديفلكشن او سلوب هو يحقق الباوندري عندما r equal 0، إذا تعوض 0 يطلع لك dw by dr equal 0، وإذا تعوض a r equal a معناه على المحيط أيضا يعطيك 0. فشافوا هاي المسألة ممكن تنحل بهذه الفرضية. الكونستانسي هنا must be determined. Use this expression in equation 1 and get an estimation for u not u r. Then use this u not and dw by dr in equation for both left
and right hand side and get C in terms of Q and other parameters, arrange C such that Q nearly constant. هذه طريقة نداي لحل مسألة fixed fixed بين فرض هذا السلوب وجابت حل سهل. جربوها طلاب، جربوا حل هاي المسألة fixed fixed باقتراح dW by dr يعني كحل أولي كأنما حل المسألة سابقا بهذا الأسلوب فقط. هذا احنا نكون خلصنا السيركولار بليت اللي هو اللارج ديفورميشن. الموضوع الاخير بالبليت بشكل عام هو الثيك سيركولار بليت. هذا الموضوع مو مال امتحان بس اعطيك اياه حتى تعرف طريقه الثيك سيركولار بليت. Here the behavior of thick is described by two functions, two degrees of freedom, W of R, the transverse deflection, psi of R, or just psi, the rotation of the normal to the middle plane. Take a section RZ. إذا أخذنا نفس الطريقة السابقة بالthick plate, and displacement عندك Z psi. والV equal zero والdeflection of R. The governing equation مطلق يعني مباشرة هاي للأبساي هذه أعتقد W الكويجن الثانية للدبليو 1 over RD by DR RD W by DR للكويجن مال سيركولار بليت الاعتيادية. فتحل هذه وتحلها هذه للأبساي وهذه للدفلكشن. هير سي سكوير الشير كوركشن فاكتور نفس اللي احنا اخذناه بالدي بيم واخذناه بالثيك بليت ونفس راح يستعمل هنا. Note that when G C square goes to infinity, then phi in equation one is satisfied identically, which gives the same expression. بهذا انتهت موضوع البليت بأكمله. الثيك بليت ما راح يكون داخل بالامتحان الفاينل، فقط ركزوا لنا على موضوع اللارج ديفورميشن بالسيركولار بليت بنوعين الاكستنسبل والانكستنسبل، وركزوا كذلك على الحل مال نداي. هذا حل نداي لحل مساله خاصه اللي هي فيكست اول اراوند and loaded by uniform load. Then اقترح هذا الديفلكشن عفوا هذا الاسلوب للديفلكشن من عند راح نقدر نحسن الحل يعني تابع هذه الخطوات. وبهذا تكون محاضرتنا.